اسمي كعساي بال زي صاحلو كاب انستيتيوت بوليسي مصنع تقلل تقراي بمجمرة نقربتي كمسجني دلي نتو برنامج زجاجهم هون بتاع مخبر لني الشيء نقول لكم كبر لني يا مسجن قبل كاو قصلا بلا من الوقت كبر تولد زغرب كايو مود ما خاب عسران شعاتن شح زاكل انترفيو نا فوكس جروب ديسكشن زلو استرخوا وتصيد من الوقت تمرداتا ناب ناي مصنعتي تكالاتون ناب قرعلتا يكون ناب تيبسون تمصنعتو تمرداتا سو እንዳቀረበ ዝበለጸ ጸገምና እንፈልጠሉ ንተንተነሉ ብዝበለጸ ዝተንተነሉ ዕድል ተዝፍቀድ ዝብል እንትን ክህብ ይደሊ ካው ቅጽለ ቢለ أنا كاب مجمرة ديجري جميرو خصاب تا PhD درجة بس أخوة بتوم جانو عصر شوعة عمد أبتقراي سلام نخفتر بستجبره بزنبره سلام أبناء هذا الزمن تمرتي بمولو ودي نزيب بزحت جانو مسوات النت كفيلهم يوم بهوتون صنيحهم أو زنا يحز زنبرون عوي كبرز جبؤه زنبرم هفتي زنبرم صبق من نواورو قديفهم زخفلو مسواتي ما نمسك خدو يبلون علمون زفلطي او قصل بلغن من البات افتح مصنعتي سيفيل سيرفانت بمولو ليبايو هفاتم لياويهم كلهم لياو انتو خوينهم من الوات مستراونتو خحلو تباهيلو انت زي كوينو أبناء مليتر خلياو يلون كوينهم ديوم نمنتاعي تجديفات زبل حنت حطو كبلي دليه من هالوقت أو أزجبر طفقات انتلي والتدراوي زخونة فردن قطعاتن يوهاو كوينو أو زي قرم تزي تدليو أب سبيس يكون زنورو زلو زبل انتن سلزلني أو قصلا بيلاجن تزقرب مرة أتاكو نبيت فرد خقرب زخيل من انتاي صريح زبل تنتينو زحازيو أمو زم جانو زي أمسي نهلا وتقراي كمزي إلهم مسوعة النت زغفلو حزنا بيت فردي زم لياو نولم زلنا زي نقروهم نمنتايو تمرد أتالو تتحيز له سو كمي غيرنا أنا زينا أو زين وصل زبلون قر زبلن نجر سلزلي أو وركي أو حجن كوا حليفون تاي أو كورنشو نما خطة تبعي لزوج أبرداتا أم دابريا أم من تاي مو زي تتصنع نجاريلن بزح تتصنعيو من تاي غيرو زبل مصنعتي قالو إيو جن نمن تاي نامودا تاججننا تناس أبزي أبز إحنا فرحنا يا عرينا خنا مسجن زبل تنلني سلازي أو نشتي قلت تزخول صبونيرو كالي جن حمامات بزح تقلي صميم حج مفتحون مفتح يروحون بايزوي لو ما عند حجز تا مفتح تجلس انتاي نقبر انستيتيوشن بالنيرو اسمو قالوا روبنسون صبغ بوليتيكال ايكونوميكنا انستيتيوشن صرحوا نا MIT بروفيسورات يوم نوبل برايز تشلمهم يوم كمي غيرنا تا انستيتيوشن نفتقرا اتو حزز اني هي زسرق ززرف زتسمع معو انستيتيوشن سي كمي غيرنا نفتحيا زبل كن كمتصخل له ابزاز قصلت أبتات تقص المرأسي أتليست هيوتنا ديمقراطيك زقنات مرأس أكيدنا حزب زمرات منجستي كهلونا مجبر حنت مفتاح تكون الله زتن إنستيتيوشنون بتي تتحفز تكبر لن تتحفو تكبره وزي يخون أبناء هيوت زمننا بزحت ريناينا تنز تتحفا ناب تكبر زغير لن ديمقراطيك زقنا أب هيوتنا نهي مجمع مرأس أنا خكايد أو أخن سرح لنا زبل كم مفتحي خقرب له أفتي قعزينا زبالون قعزينا زسرح من يوم زقواني يخون أكل نبيت فرق قريو وساني خوها وخخل الله زبل ناي مفتحي أقطاع أي خقمت زلو زبل نماهيو ميديانان برنامجنا سبسكرايب لايكن شيرن بمقبار تتكتاتلنا بخبر مقدم أسقدم تولدي بحال كاب محبر موحاس سلام لمعاتن دوبن وسن تقرأي متى انتايتي حمام تقرأي زبل كافتن حمامات لو ما عنت زقربت حنتيا
ሓንቲያ ቀሪባ ዘላ ተኻለይቱ እውን ናታ መቐፀልታ ገይረ ዝሓስባት ሓንቲ ታ ስርዓታዊ ግዕዚና ወይ ብልሹና ትብል እያ ንዕኡ ዝዕኑ ዘሎ ድማ ኢንስቲትዩሽን ስለ ዘይሃነፅና እዩ ኣነ ኣታሒዘ ኸይደ እየን ዘለኹ እዚኣ ሓንቲ ሕማም እያ ሕማምን ሕማማ እውን ውፅኢት እያ እምበር መንቀል ሕማም ሞ ይኮነትን ቀንዲ ሕማም ትግራይ እንታይ እዩ ዝብል ነገር ኣይረኣናን ስለዚ ምናልባት ቀንዲ ሕማም ትግራይ ናይ ሃገራዊ መሻርክትና ዘይምምራፅ እዩ ኣነ ዝረአየኒ ሃገራዊ መሻርክትና ኣብ ኢትዮጵያ ምህላውና እዩ ሕማምና እየ ዝብል ኣነ እሱ ሓደ ነገር እዩ ካልኣይ ድማ ጂኦግራፊያዊ ኣቀማምጣና ዘምፅአልና ፀጋን መዘዝን ክትንትን ዝኽእል ፖለቲከኛ ስጋብሎ ምስ ስለ ዘይተወለደ እዩ እቲ ጂኦፖለቲክስ ብደንቢ ርኢኡ ኣስተኻኺሉ በብእዋኑ ዝመፁና ኣብ ዕንክሊል ኢና ንነበር 300-400 ዓመት ኣብ ኩናት ዘለናሉ ምኽንያት እንታይ እዩ ዝብል እውን ዝረኣየ ኣይኮነን በብ20 ዓመት ዝመፅእ ኩናት እንታይ እዩ ዝብል ዘን ሎሚ ቀሪበን ዘለዋ ሕማማት ሓደ ሕማም እየን መንቀሊአን ኣይተገለፀን ዘሎ ናይዘን ሕማማት እዚኣተን መንቀሊ እንታይ ስለ ዝኾነ እዩ ከምዚ ኮይና ዝብል ኣየበልናን ምናልባት ኮዝ ኤንድ ኢፌክት ዝብል ነገር እውን ተንሪኦ ብደንቢ ተዝግለፀልና ንምንታይ ኢና ዝጋዕዘየ ስርዓታዊ ግዕዚና ኣቐሚጥና ዝብል ሓደ ካልኣይ ድማ ንምንታይ ኢንስቲትዩሽን ዘይሃነፅና ዝብል ምኽንያቱ እውን እንተዝቕመጥ መንቀሊኡ ተዝቕመጥ ፅቡቕ እዩ ኣብ መወዳእታ ንሕናሲ ካብዚ ክንወፅእ መዋፅኦና እንታይ እዩ እዩ መዋፅኦና እንታይ እዩ ንዓይ ዝመስለኒ እዛ ውዕል ፕሪቶርያ እዚኣ እኳ ዝሃበትና ዕድል ተጠቒምናስ ተኽኢልና ሃገረ ትግራይ ክትህልወና ምግባር እንተዘይክኢልና ድማ ልዕልና ይትረፈና እሞ ማዕረ እተን ካልኦት መሻርክትና ዝኾና እንረኣየሉ ብማይኖሪቲ ዘይንረኣየሉ ሽርክና ክህልወና ዝገብር ድርድር እንተንገብር ፖለቲከኛታትና ኣብዚ እንተዝነጥፉ ብጣዕሚ ብዝሕዝን ምኽንያት ኣብ ቤት ምኽሪ ተወካሊ ዘይብልና ኣብ ፌደሬሽን ምክር ቤት ተወካሊ የብልናን ኣብ ኢትዮጵያ ምክልኻል ሰራዊት ተወካሊ ዘይብልናስ መንግስት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ክጣየስ ከሎ ብ533 ደንቢ እቲ ኢንተርናሽናል ውዕል ፕሪቶሪያስ ብ533 ደንቢ እዩ ተጣይሱ ምንም ዓይነት አታችመንት የብልናን ኮምስ ኢትዮጵያ ሕዚ ፕሪቶሪያ ጥራሓ ተረኽበና ምንም ዓይነት ውክልና የብልናን ከመይ ገይሩ እዩ ብደንቢ ሓደ ጠቅላይ ሚኒስተር ናትና ውክልና ዘይሓዘ ጠቅላይ ሚኒስተር ብህዝብና ዘይተመረፀ ጠቅላይ ሚኒስተር እዚ ግበር ኢሉ ክቆርኖ ዝኽእል ናብ ከምዚ ዘወረዱና መራሕቲ ኣይትውቀሶ ይበሃልን ክውቀሰለዎም ከመዓራርይዎ ዝኽእሉ እንደገና ከመዓራርይለዎም ሕዚ እውን ኣብ ትግራይ ክጣየስ ዘለዎ ንኹሉ ዘሳተፈ ቤት ምኽሪ ዝሓቆፈ መንግስቲ ክትከል ክኽእል ኣለዎ እዚ ተዘይጌርና እዞም ሕማማት ኣብዚ ንብሎም ዘለና ክቕፅልኦም ክኸዲኦም ምኽንያቱ ቼክ ኤንድ ባላንስ ዘይብሉ ድላየይ ክገብርየ ዝብል እሞ ድማ ጊዜያዊ ስጋም መዓስ ምዃኑ ዘይነፀረ ምኽንያቱ ጊዜያዊ እንዳበሉ ዝነበሩ መንግስቱ ሃይለማርያም እውን ጊዜያዊ ኢሉ 17 ዓመት ተቐሚጡ እዩ ኢሳያስ እውን ጊዜያዊ እንዳበለ 33 ዓመት ተቐሚጡ እዩ ሞ ጊዜያዊ ነዊሕ ጊዜ ስለ ዝኸይድ እዚ ጊዜያዊ እዚ ከይንላማመዶ ምእንቲ ሕማምና እውን ከይቕፅል ምዕረፍ ዝግበረሉ ነገር ተዝህሉ እየ ዝብል ይቐኒየለይ ሚድያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኽብሪ ንዕድም ናይ ትግራይ ፀገም ዝምልከት ትኽክሊት ሓሳብ ኢልየ ዝወስድ
ننوح إيوان دا توهل لخيد حزي مخيدي كلينا له هجراوي ما بقص له ناب كل النون كما تقولوا تأجم زيو مس سيستميك كورابشن ستحدث أجم لنا هذا زي خاء تكلاوي بزخنا من قدنا أجم زيون كين كلاخل كين فتحون غيرنا تكلاتناون دا تدخل ما خيدنين تكال كنول كلنا كل نجار زحزي من قصون هذا تكالي بوليتيكا وبارتاتناون تكالي كالوت سيفيك محاوراتون تكاليو استفلاليو من قصاو كله تكالاتنا مالتي تكالت عبيتي يونيفرسيتاتناون عبيت تكالاتنا يوم صناعات المرمر دا غور مفتحنا حبرات السوون زقرو يم سلازي تكالتيلنا نخلو يزنك جن بوانا نتا منقسي ما أخل غيرنا كن انت خوينا ناي تግራይ محدرا حزي ابصقم اتيلو منم قلسي مزيت تحازي ما ختناون ناب كبيد مسوات خنكفل مهنيات زخونه قدم ما ختن زنبر قنات نتقنات بدم استراتيجيكالي ገምጊሙ ሓደጋታቱን ተንቲኑ እኹል ፖለቲካዊ ጸጥታዊ እና ካልኦት ዲፕሎማሲያዊ እና ሕብረተሰብ አዳሊ ስለዘይ ጸንሐ ተዳልና ስለዘይ ጸንሐና ኢና ናብ ከቢድ መስዋዕት አቲና ከቢድ መስዋዕት ከፊልና ኣብዚ በጽሕናውን ካኡ ተማሄርና ፈጢና ክንወጽ ነርና ኣብዚ ሕጂ ዋን ድሕርቲ ከቢድ መስዋዕት ምኽፋልና ዝኾነ ዜጋ ዝጉምተሉ በቃ ኣነውን ከም ዜጋ ቀልጢፍና ዝቐረየና ናይ መኸተ እሸለውና ግዛአታዊ ሓድነትና ነጻነት ዘይወጽእ ህዝብና ነጻ ዘይወጽእ ህዝብና ነጻ ነውጽእ ግዛአትና ክነረጋግጽ ሕውየት ክነረጋግጽ ጸጥታን ድሕነትናን ክነረጋግጽ ስነልቦናዊ ዝኾነ ጉድኣት ዝወጽእ ሕብረተሰብናውን ቀልጢፍና ናብ ሕውየት ክነምጽእ ብዙሕ ዝተመሳቐለ ኢኮኖሚያውን ማሕበራውን ጸገመላና ንስኽንፈትሕ ኩላና ዘላትና ዓቕምን بفلتات يكون بجنزب يكون كله أواديدنا كالتفنا نوصي زمننا كل سنة أبكن ناوزنا أتو كالتفنا أتحجز الله نيشتي ريسورس نايت جراي من حزان أو ناي سرطان كده دماتي زي محزني بقول لك زيهم أدرس جيرم زمحوات حزبون سأجم زيخ نفتح لنا إليه زمان نتحجز موصي زول لو سأجم وتجراي ناي كلها نتسأجمي ناي ستو سنة كفلت سأجم جيرنا توصينا أشجاري حد حوي نحي وعاتي له يس أو وعاتون طعم عبي كبيد سأجمل أب سراويت كت سأجمل يس الله أب استفلالي كالت بوليتيكا أورجانيزيشن بتجرايز الله الله دو يس كم حبرة السبب سأجم زي لنا دو الله حجي بلين مجبار سلزب زحنا إنبر تسأجم ساينساو بزخنا من قد أيدنتفاي جيرنا نقول هنا كاب تسأجم زي زوج إنك نحسب زي لنا إنبر حدنا تحدنا وأصنا بزح رقات كنكر نخيل أي مثلاً بقول لي ناي كلها ناي سوكاب تسأجم زين موسى كنت سعر على نايل زأمن بس تعرفه وانا بتلي حزي حدنا تسبتقرأ بحدا جايز ودو زالو أنا أدخل لنا اللوز بالأمنات لنا كلها كنحسب لنا عد انت زي هالينا منقستون بسرعة يمرحنا عد انت زي هالينا تاريخنا منتنا كنا خبرين خلنا عد انت زي هالينا ይህን ሜል ክንበለይን ኸለን ዓድ እንተ ዘይ ሃሊና ተዘሓለፈ ጉዕዘናውን ብሙሉና ናብ ሽግር ንእትወዘለን ሕዝኩ ሁሉ ይተናግዕ ዘሎ ሶን እሽተይ ምድምማጽውን ተንጅምር ተጋሩ ጽቡእ እየ ዝብል ሕዚ ርግዕ ኢልና ናብ ምድምማጽ ንቱ ብዙሕ ተምሃረ ሕብረተሰብ ኣለና ምሁራትና ንስማዕዮም ፖለቲከኛትና ንስማዕዮም ኩሎም ፖለቲካዊ ሓይልታት እየ ዝብላነ እዚ አንተ ሓደ ሓወይ ተልዕል ነርካ ሕወሓት هذا political organization يدينا يا زخلل بايتونا هذا political organization يدينا يا زخلل يا زغلان نصانتونكم خاليونكم تحدى يونايت فاتنا ما يغسلنا عين بغس افتي نفتي زول صقم كل ايدنتيفاي غيرنا فتحنا كلهم political organization تግራይ نهزب تግራይ يدلي ويم بهراو ودابنا بمطفا ايهون قدم حزب تباتاتينا نوح زمانات صدحناكو بهراو ودابتا ስለዘይነበርናይ ስለዚህ ሁሉም አኽቢርና ዘለው ጸገም ፈትሕና ኢና ክንከርዘል ነበር ሓደ ነተ ሓደ ብለይም ብምግባር ኮነ ይኽእልን ኢልያዛም ብስተረፈ ታግዚ ሓጻር ስለዝኾነት ኣነ ሕጂ መንግስቱን የድልየናይ ትሕጂ ዘሎ ግዚያዊ መንግስትና ይተጋሪ ክነፍርሶ የብልና ተየፍረስና ክዕረዝ ግቦይና ክንዕረዝ ኣለና ናይ ጸጥታ ሓይልታት ኣብ ትግራይ ዘለውን የድልዩና እዮም ብሄራዊ ውዳበ እዩ ናይ ህዝቢ ትግራይ ገለገሊ እኮ ብናይ ባዕሉ ህልውና ይጻወት سراوي تقرأي تصوت قل أنا حدا نقر قلت له نقول لكم استودب أيو
ስርሑ ዝፈልጥ እዩ ዝግምግም እዩ ዝተቋም እዚ ዘይምህላው ንህዝቢ ትግራይ ሓደጋ ኣብ ናይ ባዕሉ ብሄራዊ ህልውና ይገለገሉ ዝፃወት ብዛዕባ ጀነራል ይፃወት ባህላዊ ጀነራል እንዳበለ ብዛዕባ ሰራዊት ይፃወት ተመሊሱ ናይ ባዕሉ ህልውና ይፃወት ዘሎ ሓደ ብሄራዊ ተቋም ባዕሉ ሰራዊት ክህልወና ኣሎ ንኩላና እዩ ዝጎድእ ንውሰከፍ ገዛ ትግዚያዊ መንግስቲ ባዕልና ዘቋምና እዩ ዘለው ፀገማት ንፈትሕ እምበር ንዕብ ጠልጢልና ስርዓት ዘይብሉ ዓዲና ክንከውን ማለት እዩ ከምዚ እውን ክንእከብ ኣይንኽእል ብዙሓት ብሄራዊ ዝኾኑ ኣሴታት ኣለውና ኣብ ዝሓለፈ እዋን ተቃሊስና ዘምፃናዮም ኣነ ኮይ ገርመኒ ሓደ ግዜ ልዕሊ 60,000 ወጣት ትበኣና ዕድመ ዘሎ ብሳታትን ሰብዓታትን ዝነበረ ጅግና ወለድና ሰሰውኡሉስ ነቲ ዝሓለፈ ቃልሲ ምርጋም ጀሚሩ ገለገለ ይሰብ ኣብ ምንታይ ንኣደው ኢልና ዳ ንቐፃል ክንከይድ ሕዚ ንዝገበርናያ መኸተውን ምንሳሕ ጀሚሩ ገሊ ሰብ ምንታይ ኮይን እንዳኣደው ኢሉ ቀፃል ዋእታ ትግራይ እኮ ናይ ኩላና እያ ቋንቋና ባህልና ታሪክና መንነትን ሓሊና መሰል ዓርሰ ወሰናና ሓሊና ክንከይድ ኣይኮነን እቲ ፖለቲካ ናይ ትግራይ ኣብዚ ደው ዝበለ ሰራዊት ኣሎ ፓርቲታት ኣሎ ዘሎ ጠንካራን ደካማ ጎን እንዳርአኻ መፍትሒ ጥራሕ ይዘድል እምበር ከም ህዝቢ ናብ ሓደጋ ዘውድቐና ነገር ክንገብር ዘለና ይመስለን እታ ግዜ ሓፃር ስለ ዝኾነት ሕዚ እውን ኣነ እንታይ ዝብል ናይ ፀጥታ ሓይልታት ናይ ትግራይ ንሓልዎም ኣብኡ ምግበ ስለ ዘሎ ተወለ ስለ ዘሎ ፍስሓ ኦርማሾ ኦርመዲድ ኣይኮነን እቲ ጉዳይ ናይ ህዝቢ ትግራይ ተቋሚ በቃ ሰኽንከላኸሎ እዩ ዘለና ሕጂ ዘብዚ ቀረባ እዋን ዝቐርብ ምስ ማዕድን ተተሓዘ ምስ ብረት ተተሓዘ ምስ ገለ ኦኬ ይፃረ ቀሊል ፀገም የብሉን ግለሰባት ኣብኡ ዘለው ኣይደንቲፋይ ጌርካ ንዓም ወጊድካ ፕሮብሌም ተተፈትሑ ግን ተሓቂ ንስ ኣይኮነን ፖለቲሳይዝ ስለተገበረ እዩ ናይ መኸት ሓይል እንዲዩ ነዚ ሓይል እዚዩ ርእሱ ነድንኖ ዝብል ደንበኛ ናይ ፀላእ ስራሕ ይስራሕ ዘሎ ፀገም የለን ክብለኩም ድል ይኮንኩን በብኸባቢኡ ካብ ንግዲ ፍቃድ ጀሚሩ ምፈሩ ብዝርዝር ኣይፈልጦን ኣክቹዋሊ ኣብኡ ዘሎ ፀገም መንግስቲ ብደንብ ኣፅኒዑ ፈትሖ ኣሎ ኣብዚኦም ምፍታሕ ንሕና እውን ዝኸኣልና ኩሎ ክንገብር ንኽእል ኢና ንህዝቢ ትግራይ ብዝጎድእ መንገዲ ኸይኸይድ ብዝተረፈ ኣብዚ ጉዳይ እዚዩ ሰራዊት ከም ሰራዊት ግን ንኩላህና ዘልየና እዩ ንሓልዎ ንከባከቦ ከም ሰራዊት እውን ኣነ ሕጂ ኣብ ከቢድ ማሕበራውን ኢኮኖሚያውን ፀገም ኮይኑ ንመኸተ ህዝቢ ትግራይ ደው ዝበለ ተቋሚ ኣው ፀገም የለን ክብለኩም ኣይክእልን ፀገም ግን ብቐፃሊ ኩላህና ተሓጋጊዝና ክንፈትሖ ንኽእል እዩ ብዝተረፈ ኣጀንዳ ኣለና መጨረሻ ክብላ ዝደሊ ናብ ብሄራዊ ኣጀንዳና ንእቶ ኣጀንዳና ሴት ንግበር ካብ ኩሉ ንላዕሊ ቁፅሪ ሓደ ፕራዮሪቲ ለቐሚጣ ዓንቶ ዝሓወይ ትኽክል ኢኻ ፕራዮሪቲ ዝተበተነ ህዝቢ ኣለና ብሚልዮን ዝቁፀር ንሱን ኣብ ቦትኡ ንራባረብ እዚ ገዲፍና ኣብ ካሊእ ይኸውን ኣሎ ኣጀንዳና ሕውየት ዘድልዮ ሕብረተሰብ ኣለና ኣብዚ ንረባረብ ፀጥታና ናይ ውሽጢ ይኹን ናይ ደገ ሓሊና ከም ህዝቢ ንምቕፃል ደው እንብለሉ መሬትና ነመዓራሪ ኣብዚ ቀረባ እዋን እኮ ዝረአ ዘሎ ተንቤን ንዓድዋ ተለዓል ዓድዋ ንሽረ ተለዓል ራያ ንእንደርታ ተለዓል እንደርታ ንዓጋመ ከመይ ዝበለ ዝወረደና ፖለቲካ ኣቲና ከም ዘለና ርኢ መናእሰያትና ሲሪየስሊ ኣብ ኩሉ ቦታ ዘለው ተረጋጊዖም እቲ ጉዳይ ክርእይዎ ኢና ክንገብር ዘና ነቲ መንእሰይ እውን እዮም ዘለዓልዎ ዘለዎ ገለገለ ሓደገኛ ብዝኾነ መንገዲ ስለዚ ሓድነት ተጋሩ ሓሊና ዘለና ፀገም ክንፈትሕ ይህን ምሂን ክንበሃል ክንከባበር ኣለና ይከኣል ኢኻ ንፈትሖ ንኽእል ኢና ፀገም ዘለዎም ግለሰባት ተሃልዮም ኣብ መንግስቲ ይሃሉ ኣብ ፖለቲካዊ ፓርቲታት ይሃሉ ኣብ ሰራዊት ይሃሉ ፀገም የብሉ መጀመርያ ህዝቢ ትግራይ ደው ክብል ንግበር ከም ብሄር ኣብዚ ናይ ኩላህና ሓላፍነት እዩ ናይ ቲፒኤልኤፍ ናይ ወይነ ይኮነ ናይ ግዚያዊ መንግስቲ ይኮነ ወታደራዊ ኮማንድ ዝተወሰና ነምፆ መሰረታዊ መፍትሒ የለ ናይ ኩላህና እዩ ምድምማፅ ክንጅምር ከለና መፍትሒ ክመፅእ ካልካ እየ ዝኣምን ኣነ ገለገሊ ዕር የፅልሙ ተእይቱ ሕጂ ዘሎ ኩነታት መፍትሒ እውን ክኾን ይኽእል እዩ ከም እንፈትሑ ከዓ ይኣምን ይቕኒየለይ ሚድያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኽብሪ ንዕድም ኣነ ሓንቲ ነገር ጥራሕ ክውስኽ ዝደሊ ሓደ እንታይ ፀገምና ኢለ ዝሓስብ ኣብቲ ፀገም ክላሪቲ ኦፍ ቪዥን ናይ ዓላማ ሓድነት ወይ ከዓ ናይ ራእይ ሓድነት የለኒ እዩ እንታይ ራእይና ትግራይ ካበይ ተላዒላ ናባይ ክትከይድ እንታይ ኢና ክንሰርሕ መን ይኽሰርሕ እንታይ ድርሻና ዝብል ክሊር ዝኾነ ሮድ ማፕ ፍኖተ ካርታ ተዝህልወና ንኣብነት ኣብዚ ሕዚ ሰዓት ቁፅሪ ሓደ ፕራዮሪቲና ወረርቲ ሓይሊ ካብ ትግራይ ምምላስ ግዛእታዊ ሓድነት ትግራይ ናብ ንቡር ምምላስ ተፈናቐልትና ን4 ዓመት
ፀሓይን ቁርን ሕማምን ጥሜትን ሞትን ዝሰቃይዎ ዘሎ ብተግባር ስለ ዝፈልጦ ን4 ዓመት ዝኣክል ዘሎ ናብ መረበቶም ምምላስ ፍትሒ ፀጥታ ሰላም ወስተ ምስፋን ዝብሉ እንድሕር ኮይኖም እዚኡ እቲ ዋና ኣጀንዳና በዚድ ኦን ፕራዮሪቲ ካብዚ ወፃኢ ካሊእ ኣጀንዳ ዝገብር ሰብ ንኣይ ከቨር እዩ ሽፋን መሃብ እዩ ናይ ፀላእቲ ንፀላእቲ ሽፋን መሃብ እዩ ካሊእ ኣጀንዳ ካብዚ ኣጀንዳ ወፃኢ ካሊእ ኣጀንዳ ፈጢርካ ምዝራብ ካብዚ ልዓል ንካሊእ ፕራዮሪቲ መሃብ ብካሊእ ኣባህላ ንፀላኢ ከቨር መሃብ እዩ ንፀላእቲ ሽፋን መሃብ እዩ እንታይ ማለት እዩ ብፅቡቅ ትግርኛ ባንዳነት እዩ ማለት እዩ ሕዚ ንሱ ከምኡ ዓይነት ምግባር ማለት ስለዚ ኣነ እንታይ ዝብል ተጋሩ ከም ተጋሩ ጀኖሳይድ እስራኤላውያን ጀኖሳይድ ተፈፂምዎም ሃሎኮስት ዝበሃል ብጣዕሚ ካብኡ ዓንድታት ፒላርስ ጠጠው ኣቢሎም ፒላርስ ንኣብነት ብእስራኤላዊ ናይ መጀመርያ ፒላር እስራኤላዊ ይቐትልን ሕጊ እዩ ካብኡ ካልኣይ ስለዚ ትግራዋይ እውን ትግራዋይ ክቐትል የብሉን ማለት እዩ ብካሊእ ባህላ ዘፅንዐካ ፒላር ዓንድታት ከኣስሩና ዝኽእሉ ዓንድታት እውን ጠጠው ነብል ምክንያቱ ጀኖሳይድ ንሕና እውን ስለ ተፈፀመና ማለት እዩ እቲ ካሊእ ዓንዶም ኩሎም እስራኤላውያን ንሓደ እስራኤላዊ ንኩሎም እስራኤላውያን ስለዚ እንታይ ማለት እዩ ንሓደ እስራኤላዊ ኩሎም እስራኤላውያን መንግስትን ጦርነት ገጥሙ ይኽእሉ እዮም ከድሕንዎ ንኡ ማለት እዩ ስለዚ ከምኡ ዓይነት ሴንስ ተንሕዝ ንሕና እውን ሳልሳይ ዓንታት ኣለዎም ከምና ኣለ መሰረታዊ ድሌታት ናይ ሓደ እስራኤላዊ ንድሕር ሲኢኑ ኩሎም እስራኤላዊ ክማልእሉ ይኽእል ዝብል ኣሎ ስለዚ ብኣጠቃላሊ ኣነ ድሕሪ 136 ዓመት ዓወት ጃርም ንዕሉ ነይሩ ኤግዛክትሊ ዘ ሴም ሂስትሪ ይካየድ ኣሎ ብትግራይ ሕዚ ንኣብነት ድሕሪ ኣፄ ዮሃንስ ንሕና ኣብ መንጎ መሳፍንቲ ትግራይ ብዝተፈጠረ ነገር ንሕና ዝሐሸ ኣገልጋሊ ኢና እናወሉ ነሸዋ ይኸዱ ነይሮም ዝሐሸ ኣገልጋሊ ንሕና ኢና ይብሉ ስጦታ ይወስዱ ብዙሕ ሃፍቲ ይወስዱ ይሰግዱ ኣብ እግሪ ኣፄ ምኒልክ ይሰግዱ ነይሮም ብዙሕ ታሪክ ብዙሕ ስለ ዝኾነ መጨረሻ ግን ኩሎም እዮም ተበሊዖም ካብኡ ህዝቢ ትግራይ እንታይ ይብል ነይሩ ሽዋ ኣተዓባይ ቃላይ ውሒጥክዮም መሳፍንቲ ትግራይ ይብሉ ነይሮም ብዝገርም መልክዕ ይገልጽዎ ነይሮም ኩሎም እዮም ተሪፎም ብድሕሪኡ 102 ዓመት ዝኣክል ትሕቲ ሰብ ኮይንና ብጥሜት ብድንቁርና ብሕማም ተገዚእና ክስካብ 1983 ካብ 1881 ክስካብ 1983 ንሕና ሕዚ ተጋሩ ናይ መጭ ይውድእ ኣለኹ እየ ናይ ምርድዳእ ናይ ምክኣል ናይ ምስምዕማዕ ታሪክ የብልናን ምንታይ ከም ንኸውን ኣይፈልጥን ምስ ፀላእትና ንብሎም ዝቐተሉና ዝሓረዱና ሰላምታ ንላወጥ ምስቱ ምሳና መቃለስቲ ዘሎ ግን ሰላም ንበሃል እውን ይኸብደና ስለዚ ትግራዋይ ኣብ ከምኡ እውን ተንሰርሕ ኣብቲ ምርድዳእ ምክኣል ዝብል ካልቸር እውን ተንሰርሕ ይብል ይቐኒለይ ሚድያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኽብሪ ንዕድም ኣጀንዳ እዋናዊ ኣጀንዳ ፅቡቅ ኣጀንዳ እዩ ዝቐረቡ ዝርዝር ሓሳባት መረዳእታታት ትክክለኛን ዋጋ ዘለዎምን ክንስርሐሎም ዘለና ትካላትና ነዚ ክምልሱ ብዘኽእል ደረጃ ክነመዓራርዮም ክነጠናኽሮም ክንፍትሾም ዘለና ኢና ስለዚ ከም ፅቡቅ መበገሲ እየ ዝወስዶ ኣብዚ መዘራረቡ ምዃኑ እውን ትክክል እዩ ግን ባዕሉ ፖለቲካዊ ኣጀንዳ እዩ ናይ ግዕዚና ጉዳይ ንግዕዚና ምቅላስ ኣብዚ ዓዲ ዘሎ ሓደ ሽግር እዩ ስለዚ ዝተወደበ ቃልሲ ዘድልዮ እዩ ኩሎም ፖለቲካዊ ሕቶታት ኣብ ትግራይ ዘለው ናይ ህዝቢ ትግራይ ድሌታት ባህግታት ኣለው ንዕኦም ንምፍፃም ዝግበሩ ቃልስታት ኣለው ስለዚ ኣካልቲ ፖለቲካዊ ኣጀንዳ ኣካልቲ ፖለቲካዊ ቃልሲ እዩ ስለዚ ፖለቲካ ትግራይ ብፖለቲካ ውድባት ናይ ፖለቲካ ውድባት ቀንዲ ዋኔን እዩ ንሰንየን ስራሕ ገይረን ኣብ ውሽጠን ኣብ ኣባለን ኣብ ህዝቢ ዝተወደበ ግንዛበ ኣብ ኣሰራርሓታት ይኹን ብሕጊ ክትግበር ኣብ ምግባር ይኹን ናይ ፖለቲካ ውድባት ስራሕ ምዃኑ ክዝንጋዕ የብሉን ስለዚ ትዋና ኣጀንዳ ሕዚ ግን ኣብ ትግራይ ናይ መንነት ጉዳይ ናይ ሃለዋት ጉዳይ ናይ ሕገ መንግስቲ ጉዳይ ብህይወት ናይ ምንባር ጉዳይ ቁልፊ ኣጀንዳ ኮይኑ ዘሎ እዩ ንዕኡ ድማ ምኸተ ፀኒሕና
ፖለቲካዊ ሕቶ ናይ ህዝቢ ትግራይ ውዳበ ፈጢሩ እዩ ስለዚ ሕወሓት ይኹን ካልኦት ፓርቲታት ዝሳተፋሉ ዘለዋ ሕወሓት ብኽብርን ብድምቀትን ንመንነት ህዝቢ ትግራይ ዝቃለስ ዘሎ ካብ ዝተመስረተሉ ጥራይ ዘይኮነስ ኣብ ፅንተት ህዝቢ ትግራይ መሪሕ ተርኡ ፃወት ዘለዎ ውድብ እዩ ኣብ ውሽጡ ብዙሕ ኣጀንዳታት ኣለዎ ኣብ ውሽጡ ሕወሓት ዝተመለሱን ዘይተመለሱን ግዕዚና ሓደ ናይ ስርዓትና ሓደጋ ምዃኑ ሕወሓት ተንቲኑ ኣቕሚጡ እዩ ብዝርዝር ዘለናሉ መዋእል ናይ ፖለቲካል ኢኮኖሚ ኩነታት ናይ ግዕዚና ናይ ክራይ ኣካብነት ልዕልነት ተረጋገፀሉ እዩ ኣብዚ ከመይ ንቃለሶ ኣብዚ ከመይ ንሰግሮ ከመይ መስርሕ ንገብሮ ከመይ ነጥፍኦ ነዚ ሰጊርና ከመይ ናብ ሲንጋፖር ንበፅሕ ዝርዝር ትልምታት ኣለዎ እዩ ልዕሊ ኩሉ ግን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ኣብ ልዕሊ ሕወሓትን ዝመፅእ ዘሎ ሓደጋ ናይ ኩሉ ትግራዋይ ኣጀንዳ ክኾን ኣለዎ ብፍላይ ከዓ ሰራዊትና ነዚ ክከላኸል ዝኽእል ክብርታት ህዝቢ ትግራይ መንነት ህዝቢ ትግራይ ከጥፍእ ንዝመፀ ዝኾነ ሓይሊ ክከላኸል ዝኽእል ብቑዕ ውዳበ ዝፈጠረ ዓቕሚ ስለ ዝኾነ ኣብ ልዕሊኡ ፀለመ ኣብ ጀጋንኡ ፀለመ እንትግበር ተሎ ዝፀለመ እዚ ብዝተወደበ መንገዲ ቃልሲ ክንገብረሉ ዝግባእ ኣብ ልዕሊ ሰራዊትና ኣብ ልዕሊ ናይ ሰራዊት መራሕትና ኣብ ልዕሊ ውድብና ሕወሓት ከም ሓደ ክፅለም ዘለዎ ክጠፍእ ዘለዎ ሓይሊ ገይሮም ሃገራዊ ናብቲ ሃገር መፅኡ ዘሎ ሓይሊ እውን ኣብ 3 ዓመት ፅንተት ትፍፅመልና እንተሎ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘመቻ ገይሩ ኣብ ልዕሊ ሕወሓት ዘመቻ ገይሩ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ናይ ሰራዊት ኣመራርሓን ወፍሪ ገይሩ ስለዚ ዝወፍሪ እዚ ዝፍልፈለሉ ዝፀሓፈሉ ብበጀትን ብውዳበን ምንቅስቃስ ዝግበረሉ ፀለመስ ሓደ ዓብዪ ስራሕ ናይቲ ንህዝቢ ትግራይ ከጥፍእ ዝብገስ ዘሎ ሓይሊ ስራሕ እዩ ስለዚ ብሓደ መድረክ እዞም መድረካት እዮም እንታይ እዮም ዘርእዩና ዘለው ኣብ መንጎ ሰራዊት ይኹን ኣብ መንጎ ውድብ ይኹን ኣብ መንጎ ህዝቢ ትግራይ ውዳበታት ናይ ህዝቢ ኩሉ ሓደ ፕላትፎርም የድልየና ኣሎ ሕቶታት ኣለዉ ከመይ ይስተናገዱ ከመይ ምይጥ ንገብረሎም ከመይ ነናብ ኣካሎም ይኸዱ ኣብ ውሽጢ ሰራዊትና እውን ከመይ ኣጀንዳ ይኸውን ኣብ ውሽጢ ውድብ እውን ከመይ ኣጀንዳ ይኸውን ኣብ ውሽጢ ግዝያዊ መንግስቲ እውን ከመይ ኣጀንዳ ይኸውን ኣብቲ ግዝያዊ መንግስቲ ዘለዉ ድሌታት ኣመራርሓ ገሊኡ ተወዲቡ ነዚ ኣጀንዳ እዚ ዝመርሖ እዩ ሰራዊትና ክፅለም እንተሎ ከም ሓደ ስራሕ እናሰርሐ ኣብ መድረኻት ከም ዘይምልከቶ እናተዛረበ ዝኸይድ ክልተ መንነት ዝሓዘ ኣብ ውሽጡ ክፀሪ ዝግብኦ ናብ ሓደ መደምደምታ ክመፅእ ዝግብኦ ኣብ ውሽጢ ሕወሓት ዝለዓሉ ጉዳያት እውን ኣለዉ ከምቲ ሕቶታት ዝቐርቡ ነበሩ መራሕቲ ሕወሓት ኮይኖም ኣብ ዝተፈላለየ መድረኻት ናይ ባዕሎም ታሪክ እናፈፀሙ መፅኦም ኣብ ዝኾነ መድረክ ድማ ሓሚቆም ካብቲ ቃልሲ ወፂኦም ተመልሶም ሕወሓት ንምጥፋእ ዝፅሕፉ ተወዲቦም ዝንቀሳቀሱ ኣለዉ እዮም ነይሮም እዮም ኣለዉ እዮም ስለዚ ሕወሓት ኣብ ውሽጡ ዝገብሮ ቃልሲ ኩሉ ግዜ ዳይናሚዝም ኣለዎ ሕወሓት ኮ ናይ ህዝቢ ትግራይ ድሌታት ብመልክዕ ወዲቡ ፕሮግራም ገይሩ ሕንፃ ገይሩ ዝቃለስ ውድብ እዩ ቶም ዝለዓሉ ናይ ህዝቢ ትግራይ ናይ ቀፃሊ ድሌታት ኮ ኣብ ውሽጢ ሕወሓት ኣለዉ ኣብ ውሽጢ ካልኦት ውድባት እውን ኣለዉ እዮም ስለዚ መድረክ ኣዳሊኻ ምክታዕ መድረክ ኣዳሊኻ ብሓሳብ ምቅላስ ናይ ህዝቢ ትግራይ ቁልፊ ባህሊ ኮይኑ ዘሎ ኣብ ሕወሓት ብዝመፅእ ባህሊ ስለዚ ሕወሓት ናይ ህዝቢ ትግራይ ዓብዪ ትካል እዩ ዓብዪ ክብሪ እዩ ካልኦት ውድባት እውን እዚ ከም ተመክሮ እዮም ክወስድዎ ዝግብኦም ኣብ ሕወሓት ዘለዉ ሽግራት ምቅላስ ግብኦም እዩ ሕወሓት ንክጠፍእ ግን ሕወሓት ናይ ባዕሎም እውን ክብሪ ናይ ባዕሎም እውን መንነት ምዃኑ ክፈልጡ ኣለዎ ሕወሓት ስኢሉ ብሓደ መድረክ ብሓደ ሰብ ወይ ብዝኾነ ፖለቲካዊ ውዳዊ ተውጠልጥሎ ሓይሊ ኣይኮነን ልባም እንተኮይኑ ብደንብ ይሓስብ ዘለዎ ኣብ ሕወሓት ዘለዉ ጥንካረ ክወስድ ኣለዎ ኣብ ሕወሓት ዘለዉ ድኽመታት ክእርም ኣለዎ ብዘይካ ጥፍኣት ሕወሓት ንምጥፋእ ዝግበር ዘሎ ወፍሪ ግን ብፃይተወላ ዓንቶ ተቕርቦ ነርካ ተሓደጋ ንሱ ንምንታይ ቅድም እውን 2007 ጀሚርካ እውን ትፈልጥ ነርካ ኩናት ከም ዝመፅእ ዘሎ ግን ክንድግዛዕ ናይ ሰራዊት ኣመራርሓ ኢኻ እሺ ጠቓልል ኣለኹ ካብኡ ሰራዊት ዘለኹም ብፅኦት ኣለኹም ሕዚ ዝህቀን ዘሎ ንትግራይ ዝመፅእ ዘሎ ጥፍኣት
بمنم تأمر كقط من يقول بمنم تأمر أب جنا أبوتو نهالو كم كتلو خطف الله حدث حدا قشات بزحزي زخون واقع نكفل يبلنا كم يخم تداليكم نيخم ياتوانا نجر كاب تولى جميركم كلكم زملكتكم نايس التعكلات زملكتكم ودبات زملكتكم نحرس كفالات سيبك محبرات زين مكلخال زي بقانو نحلو إلا كم يتدالينا أجندة زيجن لعلي ناي corruption systemic يخون أيخون نا أبهلونا درجة سلزلنا قدام نذكر نجر زيو زيد ما تسفاخ لونا له بهجخ لونا له مالت صباح كاوز حدا جازي خم نوص كتمرحنا لكم كتسرح لكم أو كبير حدا جا أنت على لنا نهلنا أمانة أشتى جودات جزينا خن نطفئ بلنا يغني له ميديانان بروغراماتنا سبسكرايب لايكن شيرن بمقبار كتكتاتلنا بخبرن قدم تولى كمتز قالتأو كرميت خويناتون بزحت تحفيو قال لي أمون عيب زحزولو لبدا بيسرع تلغي سدلني روح ما تكلغ نير أنا حقيو أفتوا أن السون زي سرحها أي تسرح تبعيلو متأنقطها تبعيو ونذراري والنيرو دحرعون تم صحفهم مصحف تخلهم تقربهم والنعيو تولى شعون نابقدر نصدف لنا ذو النيروي عيسى معنان زين ما حزانة زيهم دي تغيروا دي تويلا يبلن حزي نمنتاي نمعلتنا وشتنا نولا يكون زلوا يقبل ثلاث هنا أتي أمبساد حكي تولى القربة نحن أول كم تتكاتت سجم علامة يكونن نتعلامة نمتكبر نختار استراتيجي سلتي ويكأني فتات ما هو يكونن أنا أيو زين ما نحنا كم تجارو عبز حلفة تاريخنا ونبزحت فينا أي حزون نبت أجمع كوسرنا أيو جواي ونفتيمنا يكايد بلنا جواي كاين ندقفنا نيرنا سقاب شو عجن حدش نجارات فتيرهم بتحدقت تمكوت الكوميشن تذا بيلهم خالي ونا سنة داويتون كافتم تشعته تمشديش تأقاريتهم سيبك محبراتون كالوتون نرأيه تبعيلو زواتاتكم زواتات ون دي توأم مقربا تلاذي كم دي زبالة فيدرال مرج أبردون سئلوا واحد حساب قريب مالت أي تاشميلهم توسنا جزيه هنا نزيعة لين محبار كنا نرأيين قدم جواعي قللت خنفتحنينا دحرق واجن كقادديو خبديو تلاذي تقبعي ون حسابي هالو برنامجنا من محياش قدمنا من محياش كأول كتسألتي أماماتنا استراتيجياتنا نسيرها حساب حزنا نقطعه زبلين يرنا بزخنا جن أفتوان نسو مرداء نبرن بزخنا أنت أي قبل دالي أنت أي قبل دالي تتولى زغربا نحن ون كوميتي رئتنا نيرو بزخنا جن أنا ناوز زرزرياتون سلازي تولى زبالو حزون أنا تبو أجن تبو تاشميو سلازي كن رئو ذلنا ما يتقرنا مفتيحي أون كن قالوا سجبنا زبالو جزية سلازبل حدا إلى خدية كيرسعن تم تنحن حتي ودبات حواتنا زقربون الله حزانة أنت أي تبوت مثلاً نخم ودبات نايبين تنا مدرخ فتيرنا كن محزون أقربين نبتدي بخلتشن 10-4 نبتدي بأقسم هوتي لبي الوادنا برا سلازي تنمايت تننعقف كمل لها نخيد دبل تنريه مالتي تاوس ترفقن انت أيو إن كان مسرة نبل نهاية جزية ومنقستي جزية بحبار كنا تنكير خسر حجرنا بمحصر قوام زخنا منقست بمرض حتى إيش مجواري ترجعنا زي أنا تحس مثلاً نكاو سراويت حوحتي زبل من داخل بالحزانة أنت أي خبر درالي مقبل حوحت أيو أنا حوحتيه جن حوحت بمخانهم سراويت ويك حوحت بمالهم ناس أيكونون ذولين قفت أقرب زر لوا أنا أنت أيو أمريكا سراويت حزب ترامب بزح حلفه ريبابليكاني لكم مديو موداتا بتفردني أمريكا ناس أي زبال تم سلسلة ريبابليكان تم كلتا ديمقراطيهم ترامب كون كابتاش موت يوم كاب خسيتها كوت يوم حستي أخبر دالي أنا كون كما أكالي كون زر لهم بر كون كسب كله أنت أي خبر دال لوجن سراويتنا
كونه تبايلو أنا زحوي سالفاوي أنا يسلم نيره هم كنت بدلهم أتقل على خمسة قلت نورة نهي تقرأي دفاعيو سراويتنا دفاع سلزخونة ترفتهم نسايا نوعون مفراسي يزخل لا متعلم تعد متدلو بخلو سلازي أنا أنت أيوك نقبل تقبلنا مثلني كلاتنا تقوامتنا نخون كالوتنا نخون سراويت زي ناس أخوينو دفاع حزب تقرأي كوينك خيرنا هنقفز لنا مثلني شجرت هاليو أقمت هاليو أتم أب تسراويتنا ون أفت نايت أتحلنا ون كم أكل رخيبنا كم ود برخيبنا كروما نقبر كاستخول نقبر تأوستر فكن زحدن حدنا نابدين دامس أنا خمدنا قبرنا نسراويتنا حلفنا أنت ذي همنا يوت وبيت مثلني سراويتنا ون ناس أخوينو حزب تقرأي ما أخل غيره نحزب تقرأي ربحة ما أخل غيره كسرح اللوا كسرح اللوا نابزي كبدول نتايلو تأمانت كسنيو تأمانت كسنيو حزب تقرأي جن عمليته عبيئيو سلاز خونه أنا ناس خمدي زبالة نجر تنريو تبويو أنا صباء تنكرت أنا حتى نحو حتى ملاو حو حد كتعرض قبريو حجازيو سلازي كمان أنا هنكر ذلنا ذبل إن هنكر تقبعنا هذا أنا زرواتات سمعية بزعب عرنا أنت زارب سمعية لما أنا بزح زرواتات سمعية حبيرنا إنا ميرنا مثل جورو نوي حمتات بحوار فرحنا أنا لا عصر شو ما تعمد أبتقرأي ونمرتها سلسلة زي بحوار كنا كايدنا أنا مالس جورو أرجاش أنا خوين نادرنا ورنايو 8 شوعة 9 كلتن بحوار كايدنا أنا أول بزحي خصصنا يرجورو أرجاش كنت أجاي كم تجورو لهم الله ذي قال تنجح أشم ذنورو بتحدث الديو خيسومنات أمريكا هتعري متيم ثلاثين تأيو حزقن بدقهم كهذا الربين إقلوا قتلهم من إقلوا بيلهم مذون نيرو واه حزق تأيو كم ينورن أنا أبدر درياتون كيدب عليه تعريه تزبال خلتش عن كل تربع عليه نيره أبى تربيين يقرب ليرهم داله جن خام زقبوا بناب علوم زموتيهم كركم بحبار كنا خلينا نتعرينا بتقوم تبدي أذلهم كنا نتعرف كتاناي ما يكادرات تبال ولا تناي سارقات تبال نبرتون نتريان جنت على خبر دالي أنا نحنا كم تقومتي تخمتنا نحن حتي نفعت عمريت وريتكم أبايت وريتكم نفعت تقوتنا نحن حتى نتخوينا نحو حتى نصبيو حبرنا نورد حبرنا ونقن بينتنا مدرخ فترنا بقى نقم هقم إزي حنت خبر دال لهم مالتي نكاو كم تستقلت لجالم حكي عوت أنا فولت أيه ولدو بتعمي عبيت تقادلتيهم كل يوم تقادلتيهم أبا حقوق يترفع أبي عقباي أبي تقادل أيهم سلازي ودتهم تقادلتيهم لجالم ولدو أديو تقادلتي الله أبو سوي يفتقال فيه لجالم سلازي أنت أيه قبل دليل زقرب كايو صبويو كم بقاسو صبويو جن أنت أيو سيستم سلا تمنينا ييه النزن نبع البيت اللوا بحرق ذي النزن كن هنت بالتوالي جن بحل الله تمكر الله ونحن كم مبلغ سلسة غير بعد سحمش تجدي أنت مرت أتخيلن أبسوليت من أركنيرو بحري فايش زمنيرو بحري موتيو ناي أمريكا هجمن قصكو هل تميتن 3 شو منتن عمت غيره إسرائيل شو عتن جزيتهم حيشو عسرت حداشح عن كتات أمن غيره كم من دولة برس موتيو أنتوا ناي ماجنا كارتات العلنيركا شو ما أنت متعمتي غيره لا تقدر هذول ندور ونطفي نسخين ون تسنتنا إنجليز أي مرة أنت نقصت مرة تقحدي مناتو نحنا أدوبتين جورن تخونا نجار أدابتين نجبر مسوا حالنا مسوا أنت عشان نبلو سلادي سلا تمنينا أنت يكونه كم تزقبوا ندور أنا نتسانا إن آخر هنزقب أنا قبليه أبز حلفت عن شو عتن مرة أقوى أوروبا إنين متيوم أبتقرأ كو فري أند فاير إنين أبو جميع يسوموا قبعلو دوكومنت رأيو خم يلهم كيدهم كويم أبتقرأ منهم كسيتاين ورا أقولت بزحن دير نمتاكم بخوينو يفتن نيرو جنت أيو سئلو بعتاي دلي أنت أخبر دلي عنا سئل الناس اللي تمنينا أيو أي متن خمت تكن حبرنا أنا قال سجبنا مرحد ما بتعمل قداسيو مرحي بتعمي وتنكرنا مرحي عن توز حوينا يسالفه ويانا ناي فنلندا متر هو فتا أدراشتيو بزي عن خيدي لهم انكرنا مرحي بقى نبدي أن توتينا كم زيات انسرسنا كابزي أزوته أي قبلن يلوم هو خيدم بقى انكرنا مرحي رخيو
ጠንካራ መርሓ ነይሩ እንታይ ዲ ናፖሊዮን ሓደ ሽሕባግዕ አንበሳ ዝመርሐየን ይዕወታየን ሓደ ሽሕ አንበሳ በግዕ ዝመርሐየን ይዕወታን ኢሉ እንታይ መርሒ አገዳሲ እዩ ዋ ናይ ሳውዝ አፍሪካ ናይ ሳውዝ ደቡብ ኮሪያ ኮ ጀነራል ዲያፕ ብታሽም ቢሉ እምበር ንሕና ወያናይ ዲሞክራሲ ስለስተባህለ لا تلف أتصور عمر developmental government ين كلن ولا نحكي عن development government زبال أنت عملت interventionist government أيو خونن أنت هيدا أيو نزمو دا متسان قبل لنا حزونا مودات أنا قبل زدل أنت أيو حزقات من هذه النهوركات نحن حزون تصفاي قرطنان دحري 130 حدن عمت ولدنا تصويعم كيدوم ناب اتي منيلك دحري موت اتي يوحنس اني راس منقشا راس علولا راس حقوس راس ولد ميكائيل كيدوم نساتهم ግን ዝነበሮም ፈላላይ بحد خوينهم تزتيهم حد خوينهم يم كيدوم شعوز اتوم قديتا نير ግን يتغبرዎም دحراي لوم ግን نمبقوت كيدنا وردتي ازي ترافي زلهم تعنتو زقربه يقباينا بز تግራይ ይበል نحنا ون አባላት ህወሓት ካድረታት ህወሓት ካልኦትና ህዝብ ትግራይ ውን በጠቅላላ ነዚህ እንዲህ ሽግር ካብ ሰሜን ስጋብ ደቡብ ካብ ምብራቅ ስጋብ ሱዳን ምዕራብ ዘለና በሙሉና ሓደ ኮይና አይና ተሐዝዝ ታትግራይና ተኸነብል ዝግባና ስለዝኾነ አነ حزون كالي ممارت يبلنان كوفيلنا مزتايو كوفيلنا مزررابي نزيون كلاتنا اينا خن لعاد لنا افلالايكم بعرق نودا يكونن افلالايكا كم فلالايكا امام حد مدب نحد تجزيه حزن كابن عيناي تيناي جزياوي منغستي جزيه كحطر نغورن نخلنا نمرط خن اتو نخلينا سلاز هنا انا نتግራይ بتنالو حزون تعقس نقبر من قد حزو يغني لي ميديانان بروغراماتنان سبسكرايب لايكن شيرن بمقبار تتكتاتلنا بخبر مقدم حد عوي قدمي عوي مدرخ عوي حصر تتحسو زلخم لما عنت مقربتي مسقاناي بطعم زل علي بتاريخ حقات امي حمشت عامات ملو ناي مكلاخل منيستر صار قعزينا نيريه قعزينا كمي غيرو يزا سكنكا نقعزينا كتقالس دما كندي عينت فتنان حصرن كم زقطمكا نعلى خون كمي غيرو كم زدقسكان كمي غيروم كم زسكنخان تاريخي أمهرني نايب علي تاريخ نالوات هاوزي أزر لكم بصوتي وين تفلتيهم جن ياو حنت بيني يخون كون سوكونكو عد بملؤ سلز سوكون بؤو سلز دخيه أميني لي تقبل اليوم نايلو ما أنت بتعمد زبالن جن إذا تجر عبد تجراي تفتيرني أو نجارو عبد تجراي كوينا نزارم نتجراي ونجمجم سلازلنا أمبر نبملو هاجر يا حميمة خالق كبهالي يخلن قلنا يبعلنا إنا كنا وقع زلنا نت قعزينا خميل أنا خيرو كميل إنات أنا خرمتيو مالت صنعت غيركا أمدرخ كمزي غيركا كتقرب سرعات انت كايدانا يفقدن عنتو تولد زغلص كايا معرم نفس خاون نام مدفاون كتبصحيا بزح فتناتات يزقطمو صر غعزينا كقالس استدالوسه እና ጽብቅት معلتي ألم معنتس ككلن معلتታት بقعزينا مقلاس كبره وسن سبرت معلتي أيزبلا لما أنت أتكبر وسنت سيراني أبتع قالس زيا نتجمر الله بتاز تجمرتها عنتو من قليو تايفت إروزبلون
هم جرنا نقال سوون زبل ما تصنيرو صنعتاتنا كقصلوا اللوم زي حدا ايو كاو اب زي تجلص نغرات كتكورس لزلخ قاليهم تم ناي حسابات ون سلت تجلصوا السم كدغمو ما يدلين تحنت جن كم قالان ستيت انا امباسادور قالان ستيت مخانيت راح زخونه تيكونه وكيله تيكونكوس تغاداليت ون سلازخونكو كشاب حزون ابدق انستيو زبص حلو تقعات كقالس دلوت سلازخونكو يه قعزينا تزعبي نمن يزطق انتيلنا ندق انستيو بزعبا تግራይ حاميم عندنا نبلنا تግራይ كتحمم تلا كمت دكتور جبر اب زغلصو سيستم يتحماما سيستم دما ناي دم بزحي ناي شكر ناي لبي خمطات زول حمامات يوم ግን አባይና ያ حميماني አይልና ተገምግምና ያ تحمام كنمن يزطقعلو انتيلنايو حدا سب سيستمو تحميموس حز شكر تاليو قدم كله نكدني يمكن نكدني يحمما سلازي دق انستيو افت حمام ناي تግራይስ حدا اورغان كوينا عرينا عري تحمام زطقعنا عري يتقعنا دق انستيو كو قعزينا نكنفصم بمسنا بيلنا كنتقنس مچم بيرا درديرنا كوفين بل مسدقطعتينا مشين كيدنا ون قبون مهب بسبب بلنا بتزاوري بيزا خاندو زي افصم اللي زي اكبك خلت عينت قبون فصم نتو مفصمن هيمنا نتو زفصم لنا بو ابيلي يوهابلنا زلعل تقعات مسنا زبصحنا دق انستينا نمسنا واغاون نخن خمزي زلت قال حتى اني كمزي زلت حتى اني كمزي زلت اني قال النيون تيقري مالت غريبيتي ون تيقري وز فلطام تيقري مواغي نخون دق انستيو نمسنا مفصنس مواغي نخونينا دق انستيو زي مالت كلنا حزل معنت بززاقات امزي دحنا زحشنا نبهل دق انستيس نقعزينا كنقالس زقددنا خنتات زبلص تطقعت بتقعزينا زبلصنا تطقعتي قدميت نركب تطقعت سلازخنا حزكو ذا غزي زياس من يتدفرلا قالان ستيت يتدفرلا من يا نبرتا توررلا من يا هنغز على تطقعت من يفتح خيدا من فتح زي تركب سناي من محدار زبهال ጭኑ زي ترخو زلا من يا انتلناس تقالان ستيتيا سلازي يفتناي سرعه قعزينا تزعبي تطقعت قالا نستيتي امو تخرت نقبروا له خالي ابتناي سراويتنا قاتلخو نقدم تاي تغيرو تግራይ كتوقعس تاي تغيرا خلتشحن شوعتن طرح يكونن قدمي انتاي تغيرو لنا ترينا توم غعزيات نايو على تግራይ زفريتهم غعزيات انتاي غيرو غنا عدمي زي اخله ጠንካራ ጀነራል ኮጽ ይተገሩ ጠንካራ ኮነሬ ጠንካራ ኮማንዶ ክፈርስ ይተገሩ ናብ ገዙ ክኸድ ናብ ንግድ ናብ ካሊ ክሐስብ ይተገሩ እዚ ዝተገበረሉ ምኽንያት ታዩ ትግራይ ትዝካላኸለላ ትዝበልሐ ጫፍ በትራ ዝዋገእላ ፓራላይዝ ንምግባር ዝተገበረ እዩ ስለዚ ድሓርውን ውግእ ክሐስቡ ተለው ንመን ኣሲሮም ንትተወላድ ትግራዋይ ሰራዊት እዮም ዋላ ብ100 ሄክታር ይኸውን ዝተወሰደ ስጉምቲ ኣብ ተጋሩ ኮነ ተባሂሉ ስለዚ ሕዝቡንስ ተመሊስናስ ታይ ንገበር ለና ብጣዕሚ ዝሕዝን ንቶም ጸላእትና ንቱ ጠንካራ ሓይልና ሕዝቡን ትግራይ ከም ትግራይ ሰራዊት ማና ኢትዮጵያ ኮይ በዝሕ ነይሩ 7-8 ሃገራት ኮ መጽየን ወጊእናና ግን ናይ ባዕልና ዝበሰለ ጀግና ብፉሉይውን ኣብ ዶሙዝ ትግራዋይነቱስ ኣብ ዶሙዝ ዝሰፈረ ኣብ ዶሙዝ ዝሰረጸ ተጋዳላይ እሱ ስለዘለና ኢና ሲዕርና ማንም ማለት ኣብ ብዙሕ ቦታ ኸይድካስ ተጋዳላይ ተነባር ተጋዳላይ ምርክሱ ሒዙውን ዝተጋደለ ሳሉ ኢና ሲዕርና ሕዚ ኣካልቱ ናይ ጸላእ ፕሮፓጋንዳ ኮይና ንትሰራዊትና ዘጽልም ስራሕ ንሰርሕ ኣለና ንትሰራዊትና ይኮነን ጀነራላት ትግራይና ተባህለ ይዝውጋዓሎ ኮነሬላት ትግራይና ተባህለ ይዝውጋዓሎ ጎበዛት ተጋሩ ኮይና በትር ንጸላእ ተሕዝውን ንወምለና قديمهم زوقعنا 2009 10 11 12 زبتنوا
ተጋዳላይና ከይኣኽሎም ኣሲሮም ዝጨፍጨፍዎን ብሞት ዝተገረፈ ፍቆዶ 40 ምንጭ ንፈልጦ ኢና ከምኡ ዝኾነ ተጋዳላይ ከይኣኽለናስ ሕዚ ድማ ትዝርካው ዝጸንሐልና ኣብዚ እውን ተሰውኢ ኣብዚ እውን ኣካል ጎዲሉ እዩ እሱኳስ ከይጸንሕ ኣብ ትግራይ ንትግራይ በትር ከይኾናስ ተመሊስና ንሱ ናይ ምብታን ስራሕቲ ንሰርሕ ኣለና ውኖ ክንገብር ኣለና ስለዚ ኣብዚ ሰራዊትና ዝዘምት ሰብታሊ ካብቶም ካልኦት ተዓጥቆም ዝወግኡናን ብድሮን በአየር በመድፍዕ ዝወግኡና ንብረትና ዝወረሩና ንህዝብና ዘሰኩኑ ትካላትና ዘብረሱ ካብኣቶም ኣንእስና ይንሪኦን ስለዚ ኣነ ሎማዓንቲ እዚኣ ክዛረብ ዕድል መርካበይ ተሓጒሰ ካልኣይ ግን ብዛዕባ ትግራይስ ግዚያዊ ይቐንዶ እንየዶ ንብለና ኣነ ብውልቀይ ብጣዕሚ ዘመናዊ ዝኾነ ባዕዳው መግዛእቲ ኢና ነና خيدنا إدنا نسأل لنا قا أكلت بعده من مالت እንታይ ዝብል ስም ከባ ከም ዝኽእል ኣይተረደን ግን ኣነ ንባዕለይ መንግስትኒ እኒ ኻሊእኒ መራሕለኹ ይብልን ኣብንየ ኮይኖም ዘንጥውጥዋ ኣመራርሓ ንኦምና ተጸበና ብባዕድ ንግዛ ኣለና ስራሕ ተባሂሉ ዘይተኣወጀ ባዕዳው መግዛእቲ ኢና ንኤና ንዘባዕዳው መግዛእቲ እዚ ክንቃለስተ ኮይና ሳልሳይ ወያነ ይኹን ውዳብና ጽነት ይኹን ካልኦትና ህወሓት ይኹን ተወዲውስ ننا صنت تግራይ ክቃለስ ዘለዎ እየ ዝብል يقني لي